وتی دیستگاں یا ایشانی رندگیری بوتا یا نہ؟ بالکل سر، ما ایشانی کار چارتگاں، اے سینئراں، جی۔ بلکہ ما اے دیستگاں فیلڈ ءَ کو اتکگ۔ جی، جی۔ کیا ہو گیا؟ مگو ہمارے علاقے میں کھلے عام ایک بندے کو 400-500 لوگ دفنا رہے ہیں۔ کدھر مرا؟ چلو۔ مگو چلو قبرستان۔ قبرستان کیوں؟ مگو مر گیا، اس کو دفنا رہے۔ ابے تو مردے کو کھلے عام دفناتے، کیا سا بات کرتا ہے تم بڑا؟ چون در برتا یا وت سنگتی یا کسے؟ سر، اے گاڈ گفٹے۔ من دو دو گھنٹہ، ڈیڑھ ڈیڑھ گھنٹہ آدینک ءِ دیما وت اوشتاں۔ اکثر ما وتی ٹیم ءِ سنگتاں ہم گوشتگ۔ واہ۔ تو استالا ما اتکاں چیزے ما ویڈیو کو، اللہ گواہیں، شپے 2 بجہ ہما شخصا منا فون کو۔ چیزے واہ۔ ایپیسوڈ رند کہ یار رفیق جان، تو منی واسطہ کار کنے، تو چمے ارس در اتکاں کہ من ہما رفیق آں کہ ما گلینگ بیتوں۔ ہاں، ہاں۔ انا زان کہ وشی شاعرہ وشی ابرے کو کہ ڈھونڈ اجڑے ہوئے لوگوں میں وفا۔ تو چی فیل کنے؟ اسحاق اکثر یقین کنے با خدا جب چک گنداں پوٹوے کشگے واسطہ آواز دیاں تو توکا چی ما گریواں۔ با کل تئیگا کہ ما ہما رفیق بیتگوں، دوبارہ بیتگوں کہ یار اے رفیقے۔ اور مرچی دنیا اوشتی تو گپے کنگ لوٹاں۔ انچو یکے منا فون جت کہ السلام علیکم اللہ رفیق، منی چک و تلسمی مریض آں، اشنا ہون چڑی۔ تو اے گوشگیں جب تک ما ماما رفیق نہ گندے ما ہون نہ چڑینے۔ واہ۔ تو مگو اللہ منی وڑیں گنہگار کسی کارا پیدا کے کسی کندینگا۔ History maker Balochi. بلے ما وتی جستانی تسلسل ءَ دیما بریں کہ تو چو مارے کہ نوکیں بچک ما باز رندا گندگا ایں کہ یوٹیوب ءَ موبائل ءِ سرا جوڑ کناں وغیرہ، اے طرف ترا فالو کنگاں باز جاگہ۔ تو چو مارے تئی گوما کانٹیکٹ کناں، ترا جست کناں، اے چیزاں کہ ما تئی اے چیزا چو کاپی کنگ لوٹیں یا سر سوجی چہ تو لوٹیں، حال احوال کناں؟ جی بالکل سر، منا تقریباً بازیں سنگت نیو جنریشن ءِ فون جناں۔ استاد ولائے کہ من ءَ ما وت سکگ ءِ تو کیا، گڑا منا گوشنتے کہ تو بیا، ما اے چیزا کنگ ءَ۔ انی تقریباً 2 ماہ گپے تو من یک فون اتک، من چاراں دو کار گاڑی اوشتاتا۔ تو منی میتگ ءِ یک سنگتے است ات، پٹھانی آ اور ات، گڑا من شی پٹھانی فلم ءِ شوٹ بیگ ءَ تو بیا ڈائریکشن بدے۔ من گوشت، چر پٹھانی فلم ءِ شوٹ بیگ ءَ، ما ڈائیلاگ بہ سمجھاں، ما ڈائریکشن دیاں۔ نی شما دگہ گپے کنے، یعنی اے اللہ عزت داتا کہ ہم مردم وت اتکگاں، بلائیں نی فلمے بنگے منا گوشگاں۔ باقی پدا ما گوشاں کہ نیو جنریشن ءَ رفیق مہ بنے، رفیق ءَ چہ شتر بنے، رفیق وت سکگے تو کہ وتی یک پہچانے بنینتا کہ بروتا شمارا مردم شے کہ پلانی روگے۔ ما و ہچ نہ زاناں، ما یقین کنے تئی فلم ءَ چارا چیزے سکاں، آئی چیز سکاں، من چو سکگے تو کہ۔ صحیح۔ اچھا رفیق جان، گڑا تو وتی فلمانی تہا یا تئی پوری ٹیم ءَ اچو جہد کنے، ما گندیں مطلب شما وتی کوشش کنگا ہے، بلے بلوچی کلچر ءَ یا دود و ربیدگ ءَ ظاہر کنگ ءَ یا کجام کجام چیزاں کہ شما گیشتر آئی سرا جہد کنے کہ گیش ءَ چہ گیش اے فلم آگا کہ چارگ ءَ آ بزاں کہ اے بلوچی کلچر ایشی توکا ظاہر ہیں، بلوچ مہمان نوازی چون بی، بلوچ ءَ چون ریسیو چون کناں، بلوچ ءِ کرا مردم چون کاں، چو تو لہتے چیزاں گوشت کنے کہ شما بلوچی دود و ربیدگ ءِ دیمرئی ءِ ہاترا وتی فلمان کارمرز کنگا ہے۔ بالکل دیمرئی ہم ظاہر کنے اور ما ظاہر کتگا ہم، جیسا کہ ہمیں بلوچی پوشاک سوا سے ہم ما ذکر کتا۔ جوان۔ مہمان نوازی بھی بیتا۔ منی تقریباً اللہ کمی پیشی معاف کاں، 400 ءَ چی من خیال برزاں۔ 435۔ ہاں، تقریباً۔ جی ہاں۔ تو من ہر ویڈیو تے ایک میسج داتا، خاص کر میں بلوچی چارگے من وتی بلوچاں ایک میسج داتا اور بعض چیزیں میں بلوچی پیش داشتا۔ صحیح۔ اچھا رفیق جان، بچار اے سوشل میڈیا زمانگ ءَ پورے دنیا کہ مردم ترا چارگاں، بلوچ نشتگاں، اے وھدی ہم ترا چارگاں، گیشتر کجام کجام دمگ ءِ مردماں کہ آ بالفرض نہ بلکہ چاراں اپریشیٹ کناں، بلکہ شمارا کہ استیں آفر کناں یا دعوت دیاں، کمک ءِ واسطہ ہم چو آفر کیت باز وھدا شمئے نیمگا؟ جی ہو، چو بازیں نہ گوشتا کہ مئے ملکا بیا، بازیں گوشتا مئے علاقے بیا، شوٹ بکن۔ صحیح۔ بازیں سنگت ساتھی نہ گوشتا۔ اچھا، ای تو کہ فلم جوڑ کنے، اچھا، تئی کرا ہما کہ سبجیکٹ ہیں، ہما کہ بنگپ ہیں، آ سوشل بنگپ آں، لوگی مسئلہ آں، جنین یہ مردین یہ، دگہ مہمانی، رفیق نوکی سیر، رفیق جنین، رفیق ضد، رفیق ضدی فلانی۔ مطلب، ای آئیڈیا، ای پورا ایک سیریز ہی پدا بندات بو، پیسر تئی ٹاپک و دگہ دگہ مختلف ٹاپک تھا۔ نو ای سیریز ہے، مطلب، ای آئیڈیا، ای سینٹرل آئیڈیا کئی گت، و تو چون مارت کہ تو ای بڑی چیزاں نہ کستیں جوڑ بکنے؟ سر، اے آئیڈیا منی وتی گتا، چہ کہ مئے لوگان توکا گیشتر اے چیز بیگیں۔ تو من پٹڑی ہمے گے کہ صحیح۔ ما گندگیں چک مزن باں، پتا ڈوباراں۔ مات ءِ ریسپیکٹ نے۔ تو ما اے چیز پیش داشت، ما گو پٹڑی ایشے۔ صحیح۔ تو شکر الحمدللہ گلیں چاروکاں دوست بیتاں۔ مطلب ایشی ءِ جوڑ کنگ ءَ، اسکرپٹ ءِ جوڑ کنگ ءَ، ایشی سجی اسکرپٹ ءَ تو وت لکھے یا دگہ مردمے ہستیں کہ آ اسکرپٹ ءَ ترا مدد کنگ ءُ کمک کنگ ءَ؟ بالکل۔ یا باسط آسکانی ءِ مطلب آئی ءِ کمک ایں یا ایوک ءَ ڈائریکشن ایں یا اے پوریں ٹیم ءَ چلائینگ ءَ ایں، اے پوریں سسٹم ءَ کسے چلائینگ ءَ ایں؟ مطلب کیمرہ ءُ اے ذمہ داری ڈائریکشن ءِ بلاہیں کارے۔ تو اے اسکرپٹ ءُ اے کار ذمہ داری چون چون ایشاں بار کنے، اسکرپٹ، ڈائریکشن ءُ اے دگہ چیزاں؟ بالکل سر، باسط ءَ کار داتگاں، انچو جیسے تو گو، نی منی مراد میرانی کار اسٹوری ما بنینے، ڈائیلاگانا لکھے، ڈائیلاگانا کریکٹر دئیں، باسط سر وت سدابارے، ایڈیٹنگ، کیمرہ مینی، اور بازیں جاگہ مئے گونا شوٹ ہم وت اور ہم، بازیں اگر فلمان توکا نہیں تو کیمرہ پشتا اوشتاتا۔ صحیح۔ یعنی آل راؤنڈر ہے۔ جی۔ اچھا، تنقید شمارا مردم کہ کناں تو ظاہر ہے کہ کارے، بچار تنقید ہما مردم سرا کناں کہ آ کار مردم نظر ءَ کئے۔ بالکل۔ آئی بابت ءَ گپ جناں۔ عام یک مردمے کسی نظر ءَ نہ، آئی بابت ءَ گپ نہ بی۔ وھدے کہ شمئے سر تنقید کنگ بی، تنقید کجام قسم تنقید وھدے کہ تئی سرا کنگ با، شمئے سرا، تئی ٹیم سرا یا فلمانی سرا کنگ بی، تو چو ہمڑے شمئے کرا جواب چی؟ سر، زیادہ تر تنقید اے کناں کہ شما بچک اتاں، شما جنک بنتگ اتاں۔ شما بچک اتاں، شما جنک بنتگ اتاں۔ اگر ما جنک بیاریں تو پدا مارا گوشگ بی یار شما وتی فلمان توکا جنک کارتا۔ تو تنقید کنوک اے چیزا بچاری کہ یار یک روچے مئے گونا بئے، اے کنگے آں چے؟ صحیح۔ تو بازینا مارا ہمے گوشتا کہ یار اے چی شما پیش دارگ ءَ، اے چی یا چی؟ صحیح۔ تو نقص کشوک و باز آں۔ ہاں۔ نقص کشوک و باز آں۔ صحیح۔ کجام گیشتر چیز، بسر من سرپد باں کہ کار ءِ حوالہ شمیگا، من یک نبشتہ کارے جہت ءَ اے گپ ءَ وتی چاروکاں گوشداروکانی دیما علی الاعلان اے گپ ءَ جناں کہ ازمکار ہمائیں کہ آ زبان ءِ سفیر باں۔ اور شما یقیناً یک سفیرے وتی زبان ءِ۔ وھدے کہ من بندات ءَ ہمے گپ جا کہ شما مردماں کندینگ ءِ کار ءَ کنگ ءَ ئے، ہما گونڈو پیسرا کہ آئی ءَ کہ است درملکی فلم چارتگاں واب کپتا، انوں آ رفیق بلوچ ءِ فلم ءَ چاری تو واب کپی۔ تو اے بلوچ ءِ واسطہ مزنیں گپے، کار شرتر بوت کت کن۔ بلے آ کجام گیشتر چیزاں کہ شمارا ہرٹ کناں، باز مطلب سک دلا لگاں کہ یک مردمے گپے، کجام وڑیں چیزاں گیشتر ہرٹ کناں؟ سر، ساری ءَ بالکل باکل تیگا مئے دلا لگتگاں۔ اگر کسی ءَ گپے گوشتہ، کسانے چہ کسانے گپے گوشتہ ہم مئے دلا لگتا۔ بلے ما نشتیں، سر باسط ءَ مارا یک چیزے سوج داتا کہ اگر دوستی کنے گڑا دشمن در کئے۔ سجیں مردم وتی واہ واہ نہ کناں، وتی کارواں تو دیما بر۔ پہلا مارا کسی ہبرے گوشتا ہے، میسجے کتا، گڑا ما پریشان بیتیں، یار شی مارا چیا چو گوشتا؟ انی ما چم بند کتگ، مارا وتی کارے گنا کارے۔ زانتکاریں مردم مئے کار ءَ سرپد ہے۔ صحیح۔ نزانتکارے دیما ما ہمینچو چاہے گانا بجانا بکنے، ناچ بکنے، آئی ہے۔ صحیح، صحیح، صحیح گوشے۔ رفیق، یک منچے ماحولے ءَ کہ استیں تئی سر کپی کہ اودا بالکل ملوری ہیں، بے چاڑی ہیں۔ تو رفیق، ہمے دمان ءَ اے چاگرد ءَ بدل کنگ ءِ واسطہ بالفرض انوں من تو اگاں نشتگے، تو یک 2 منٹ ءَ، 1 منٹ ءِ توکا، 30 سیکنڈ ءِ توکا یہ پبلک ءَ کندینگ لوٹے تو چے کنگ لوٹے؟ چون، چے گوشگ لوٹے؟ اچھا، من گوشاں کہ اکثر سر من زیادہ تر کامیڈی کتا بیتا، ما ڈاکٹر ہاں، ڈاکٹر ہاں۔ اچھا۔ نی ڈاکٹر بچا چے گوش کہ نی ڈاکٹرانی گلے چاروکانی، ڈاکٹرانی انچو وانتا، نی ڈاکٹر بچا چے گوش کہ نی تو شتے اگر تپیگے، تو ڈاکٹر بچا تر گولی درمان داتی، ترا پاریزا چے گوش کہ بیٹا چھوٹا گوشت کھاؤ۔ ارے ما آتی و نہ ورگے، ما بھی چھوٹا گوشت کھائے نا۔ نرم غذا کھاؤ، میں بوڑ زنا سنگے گا۔ تو انچے پر گوشگے کہ مطلب میں نہ کنگے۔ صحیح۔ تو پر دیکھے ایک چیز ہے کہ اگر ما غور کتا جنین کے رواں، گڑا شنی بیماری سک باز ہاں۔ جیسا کہ ما شتے کیا ہو گیا بھائی، تپے چیک کتی جاتے۔ جنین کے رو تو یہ بیماری زیادہ ہیں، 10، 50 روپی گڑا یہ، ہاں، اماں کیا ہو گیا؟ ابا، الٹی آ گیا، گھٹنا نہیں ہوتا ہے، میدا ہلتا ہے۔ نہیں دیکھے تو 50 روپی تو ہمینچو بیماری کو آ بھی لکھی ہمیں ششیں کیپسولاں، بابا برو ورے، یا شتے یا ہستے۔ صحیح۔ پبلک ءِ دیما، مہلوک ءِ دیما کاریں۔ ما جست کت کنیں کہ آؤکیں وہدا، مطلب، ایشی ءَ چہ مستریں کارے یا تئی وابے کہ تو، مطلب، گندگ ءَ یا تئی ٹیم ایں، تئی ڈائریکٹر ایں، تئی اسکرپٹ رائٹر ایں، شما گوشے کہ، مطلب، اے انگت ءَ شایگان کنگی ایں، دنیا ءَ تو چارگ بوگا ئے، بلے انگت ءَ مستریں کارے چوشیں تئی ذہن توکا است ایں؟ جی بالکل، اسحاق سر، بلائیں گپے تو کو، تئی پروگرام ءِ تھرو گوشگ ڈائیلاگ دائگ بیتگاں۔ مراد میرانی ءِ اور باسط آسکانی ءِ ما لک منتواراں کہ اشانا اے فلم ءِ واسطہ باز محنت کو، شپ نہ چارت، روچ نہ چارت۔ تو یک شریں چیزے ما ہمینچو کار کتا، اشی چی مستریں کار انگت تک ما نہ کتگے۔ اور امید کناں رب ءِ ذاتا چی کہ شمارا سک دوست بی، اشی سرا باز محنت بیگیں، کدی کجا روگیں، کدی کجا روگیں۔ شمارا سک دوست بیت۔ جی، باز جوان۔ شرپد چاروک گوشداروکاں، رفیق بلوچ ءِ، باسط آسکانی ءِ و مراد میرانی ءِ و اے پورے ٹیم ءَ کہ اے فلم جوڑ کتا، منا ہم ہمے امید ایں کہ آ کہ آہانی کوالٹی کار ءِ روچ پہ روچ گہتری ءِ نیمگا روگا ایں، شرتری ءِ نیمگا روگا ایں۔ من سرپد باں کہ اے فلم ہم بلوچ چاگرد ءِ، بلوچ سوسائٹی ءِ، وتی مردمانی، وتی لوٹوکانی شر ءِ دل ءِ تبا کپیت۔ رفیق جان، بنداتی زمانگ ءَ شمئے کرا چیلنجز باز اتاں۔ جنجال و مشکل باز اتاں، بلکہ انگت ہم استاں۔ گڑا آ چیلنجز و آ مشکلات و جنجالاں شما چے حد ءَ تک کنٹرول کنگ ءَ سوبمند بوتگے؟ آ کجام کجام جنجال بوتگاں؟ سر جی، ساری مئے کرا انسٹرومنٹ نہ بیتگاں، جیسا کہ مئے بلائیں جنجال ہمے بیتگ کہ مئے کرا ہما کیمرہ نہ بیتگاں۔ جو ما شوٹ بکنے تو ترا خبریں کہ بقول تئی وشی ہبرے کو تو ساری ءَ کہ اپنے مدد آپ ءِ مردم وہدے کہ کمک بکناں تو دنیا گندگیں کہ کالی رفیق نا، بلکہ ہرچی بقول تئیگا بلوچی زبان واسطہ کار کنگے کہ بازیں مئے انچیں سنگت ساتھی ہستاں، یعنی کرا اے چیز نیا کہ آ شوٹ بکناں، اچھا۔ کار بکناں۔ تو مئے کرا کیمرہ ءِ مسئلہ بیتا، تو بچکانا گو کہ آسرا صرف اللہ ءَ چی۔ تو بچکانا وت کو، مئے بچکانا وت کو مل کے کتے کہ یار اے چیز گرگی، آ چیز گرگی۔ اچھا، واہ۔ نی ما وت کو۔ جنجال مئے ہمے بیتگاں، پریشان بیتگیں کہ کئے مارا داں، یار اے چیزے کمی، آ چیزے کمی۔ نی ما گو وتی مدد وت۔ صحیح۔ نی شکر الحمدللہ کوئی جنجال منجال نے، وتی مارا سامان گونا۔ شوٹ کنگ ءَ۔ کراچی مزنیں شہرے، ادا کہ استیں شہر ءِ توکا شمارا شوٹنگ ءِ یا چشیں معاملہ جنجال پیش کئے یا نہ ایت؟ شما وھدے کہ وتی فلمانی شوٹنگ ءَ روئے۔ سر، کلے قاضی صاحب گوشی کہ سر جنے پرچا، دل ترا چی اے، کراچی اے۔ ہاں۔ تو لازم ہے کہ کراچی توکا شوٹ بی، چک ماشاءاللہ، اے رفیق، اے مجید، اے مراد، اے چیز تو بار ایشانی مہر محبت ہے۔ صحیح۔ کراچی توکا منا یاد ہے کہ ما دو سے سین زرتے کراچی ءَ۔ بلکہ ہمدا اش چوکا، گڑا ما پریشان بیتیں، ما گو سر باسط ادا سین تو وت زیرگا ئے، بلے منا نہ لگی کہ چکانا ما کنٹرول کت بکنے۔ گڑا سرا گو یہ ٹینشن مزیر ہے۔ پھر بھی مارا بگوش، گوشی ما 7 بجا پجے۔ تو منی خیال ما 7 بجا پجتے اش چوکا، ما سین زرتے، ناشتہ ماشتہ کتے، ما چرا نوکی پبلک آگاہ بیانے۔ ما گو یہ یار شرے سر تو دماغے لڑینت، سین بھی بیتاں، کسے سہی بھی نہ بی۔ صحیح۔ چیا چو تو اے چک لازم ہے کایاں، پدا اے گلینگ بھی نہ باں۔ صحیح۔ سر، مئے آرٹسٹ کانچے وڑے، مئے زندگی کانچے وڑے۔ مثال طور پر مارا کسے تنگ بکاں، کسے ڈوک بجاں، کسے ریک بجاں، کسے زہ و بد بکاں، اے بلائیں گپے نہ۔ اگر خدا نہ خواستہ ما ایک چکیا دکہ داتے یا چکیا کمو سیڑا کتے، فوراً جو ہستیں ما یوٹیوب ءَ اڑے نی وتا بلائیں مردمے سمجھی، نی وتا چے سمجھی، نی یا کنگے۔ تو منی تی پروگرام ءِ تھرو گوشگ لوٹاں کہ وتی آرٹسٹانا بدنام مکنے۔ اکثر ما گنداں کسانیں واقعہ من دیما اتک کہ مئے گشندیانی باجا چکک بیگے۔ تو مثال طور پر کوئی فنکار اگر بے عزت بیگے نا تو اشی ڈائریکٹلی شائع کن، ارے اڑے بچار، یہ رفیق بلوچ ءَ شاماتے جتگے، یار شاہجان چش کتگے، یار فلانی چش کتگے۔ تو بعد ما وتی پجارانی عیبا چیر بدے۔ تو ما زیادہ تر کہ یار فلانی مردم اڑے شائع کن، شائع کن۔ تو چش مکنت، تی فنکار و تی آرٹسٹانا عزت بدیے، ایشانی چیزاں چش مکنت۔ صحیح، اے باز شریں گپے رفیق جان، اے تئی میسج ءَ چہ کہ تو، من سرپد باں کہ تو وت یک پازیٹیو، مثبتیں سوچ داروکیں، پکر داروکیں مردمے ئے کہ تو اے گپ ءَ، اے پیغام ءَ وتی راج ءَ، وتی قوم ءَ دئیگ ءَ۔ یقیناً اے راج ءَ، قوم ءَ سر بی تئی میسج۔ اچھا، دگہ یک جستے منی اے استیں کہ شمئے کہ ہمے مردم کہ کار ءَ ہاں جتا جتا دمگاں، ڈنی ملک ءَ یا ادا کار ءَ ہاں، یا لہتے کار نزور تر تر رفتار، وتی جنجال، دگہ مشکلات بوتگاں۔ شمئے چو وہد وہد سرا میٹنگ، نشست، حال احوال، فون سرا، واٹس ایپ سرا ہستیں، مطلب ہما کہ فلم میکنگ فیلڈ توکا ہاں، حال احوال ہستیں یکے دومی گوما؟ بالکل، بالکل، حال احوال ہستیں۔ چشیں روچے نے کہ ما حال احوال مکنے، اے چیز تو بیگ لوٹی۔ صحیح۔ ہمشی کہ مشورہ توکا خیر ہے۔ اے چیز ہستیں۔ صحیح۔ رفیق، باز رند تو وتی جندے کہ ڈائیلاگ آں، آنی سرا ترا وتا کندگ کئے ہو؟ سر، اگر ما وت بکندا گڑا قوم نہ کندی۔ اچھا۔ اگر ما وت بکندا تو قوم آ چو جب ما شنا تیار کنا تو خوشی بی کہ ہما ٹیم منا کندگی تو کس نے کہ ما اے چیزا یک فلم ما ڈائیلاگ بنینتا تو منی خیال شپا من میرانی، مراد میرانی ما سکا کندگیں۔ تو مراد میرانی ءِ لوگ مردم بھی ما اشکنے گوش کہ وے مراد ترا چیے؟ اچھا، منی لوگ مردم بھی گوش کہ ترا چیے مرچی؟ تو من ڈائیلاگ انچو وش گوشتا تو مراد میرانی من سک کندگے تے شپے ٹیم مگر مراد۔ صحیح۔ ادا چو ما کندگے مارا کیمرہ تے مگر من تو کندتے گڑا میں پشتے جو بچکاں اے پریشان با۔ ہاں۔ عام تئی نجی زندگی ایں، پرائیویٹ زندگی ایں، تئی لوگی زندگی ایں، اودا رفیق طبیعتاً چونیں مردمے، وتی برات، وتی گوار یا کماش، مات، مردمانی گوما لوگ توکا تو چون ئے؟ سنجیدہ مردمے، بالکل انچو شریف ئے، کلاہے سرا ئے ملا یا نہ دگہ؟ اے نا سر، چو بھی شریف نہ۔ ہاں۔ بہرحال لوگ توکا جو ڈنا جو انچو مذاق کامیڈی کنا لوگ توکا اے ماحول نہ کنا۔ برات؟ لمٹ ہے۔ ہاں، صحیح۔ مستریں برات سے آئی گنا جو کیمرہ دے میں آپ میں گفتگو نہ بی۔ نہ بی، صحیح۔ گواراں، برات زکتاں، گوار زکتاں۔ بلے ہستیں، مطلب لوگ کندینگ ءِ تو تئی کہ ہستیں وتی ماحولے جوڑ ہاں، کتا۔ مطلب ایک ٹیمپو من چاراں واہ کہ بھئی مثلا گوار زک تپیگے، نی ما شتوں، سر دبیں تو، بلا کیر بکنا تی سرا۔ واہ۔ ای ماحول ہے نا کندینا چاراں، برات سے ہاں، مرچی کارا نشتگے۔ اگر مرچی چھٹی کتا، چھٹی کتا گڑا بابی عزیز برو قائد اعظم مزارا۔ مطلب انچو، مطلب یہ چیز بھی۔ ہاں، باقی صحیح۔ آنے کہ من اچھا، ما صحیح۔ فلم ءِ کہ ما تسلسل ءَ تا ما بایدیں ترا جست بکتیں کہ فلم ءِ تہا چی ہستیں، بلے مئے چاروک گوشداروکانی نوک کہ ہستیں گوش وتی داشتگ ءَ رپتگ ءَ، بلوچ ایشاں گوش رپتگ ءَ۔ ہاں۔ آ کہ ہستیں ہما تن گوش ہاں، اردو ءَ گوشاں۔ گڑا آ اے چارگ لوٹانی چم نگاہ کہ ہستیں وداریگ ءَ رفیق ءَ چونیں رولے ءِ توکا گنداں کہ آ رفیق چی ءَ، آئی ءِ کریکٹر چی فلم ءِ تہا؟ سر، منا رول تو منی کل رول من نہ داتے کہ منا سمبوسہ یا کوئی چی نمک پارہ داتے کہ تو اسکرپٹ درسانا دائک بیت۔ مراد میرانی سر باسط اتکا منی لوگا تو منا شی درو کار مکمل بیتگاں، اللہ فضل و کرما چی تئی کریکٹر اشی ما خوش بیتو کہ بلکہ ما ہیرو آنا۔ صحیح۔ جب ما کریکٹر چار ما ولن آ۔ مگو مراد میرانی، ابا اشیا بیا بچار، تو بلکہ شپا واب بیتگے، اے غلط لکھگ بیتا۔ ما ولن، گڑا مراد میرانی گو، او یار، استاد تو ولن ہے۔ مگر تو گڑا دگرے بچارتے، گوشی ترا چی شترے ولن کس بیت کت نہ کا۔ ما گو، اے تی گردن بپروشت تو مارا مشی ولنی کو۔ گڑا آئیے منتواراں کہ مراد میرانی من قابل سمجھت اور امید کنا رب ذاتا چی کہ ولن بھی شنا من انچے بنیتا گلے چاروکاں۔ اے صرف فلم ہے تو کا۔ ریئل ما مور نہ کشاں۔ زی ما گوشتے گرگا شتوں، ما دیم انگو کو مگو مرگا کش۔ سامان نے۔ مگر انچے شن منا کریکٹر داتا کہ ما سک ظالم ہاں۔ اچھا۔ بلے من زاناں کہ اے تئی ہمے ظالمی کریکٹر تہا ہم کہ استیں، اودا تئی یک نہ یک نیمگے یک کندگے عنصر کہ استیں گندگ بی۔ اچھا، فلم توکا گانا، سوت، اے وڑیں چیز ہم استاں گوں؟ جی بالکل سر، وشی ہبرے کو کہ فلم توکا یک گانے ہم استیں۔ تو ما لوٹیں کہ آ فلم گانا شعرا ترا چی بلکھینے، میں دلی خواہش بیتا کہ بلوچی انچو مزنیں شاعر کپتا رفیق یا تو منا چی لکھارے نے؟ سر، میں ملاقات بیت گڑا میں سجے ٹیم دماغ امیت کہ سر اسحاق خاموش یک بلائیں نام ہے۔ شمئے مہر متی۔ تو اے میں دستے تو موتی شعرا ہمیشہ چی لکھینے اور سہیل بلوچ گوشیت تی، امید کناں رب ذاتا چی کہ اسحاق خاموش پہ میں بلائیں نام یک شعرے بلکھی پدا سہیل بلوچ بجنتی ہمجھ میں۔ سونے میں سہاگا۔ سونے پہ سہاگا۔ تو اے شمئے مہروانی، وتی مہر ء، تئی ٹیم ء، بالکل چاروکاں، گوشداروکاں، ما بالکل اے فلم ء سانگ ء، آئی ء المی ء لکھاں، آئی ء تھیم ء سرا کہ استیں کار کناں اور لوٹاں کہ شمارا یک شریں چیزے کہ استیں شمئے دیما بیتیں اور رفیق ء ہما کہ میسج ء، آئی ء کہ استیں ڈائریکٹر ء باسط آسکانی ء اور آئی ء ٹیم ء مراد میرانی ء ایدگہ کلیں سنگتانی کہ آنی جہد ء کار ء، آئی ء کہ استیں شریں وڑی ء ما ہائی لائٹ بکنیں۔ رفیق، چوشیں یک قصہ ء، یک گپے کہ باز یادگار ء۔ اور آ کہ استیں تو شیئر کرے، وت ہم برے برے ایشی بارہ جیڑے ترا کندگ کیت اور سک باز کندگ کیت آئی سرا۔ ہاں، بالکل۔ چاروکاں گوشداروکاں۔ بالکل سر، ما چوشیں بازیں کہانی استے، قصے استے۔ من یاد ہے رفیق باکسر ء ما شوٹ کنگے اتے، رفیق باکسر ء تو ہمدا بغدادی ء۔ تو منی جو فائٹ ء سین ہے، آ ریئل باکسر ہے، منی دیما اوشتاتا۔ گڑا ہمشے باسط سرا گوئی ریئل باکسر ہے۔ نی آ ریئل ء ترا گڑا عادت ء چہ مجبور ہے، نی ما تو شوٹ کنگے، نی ما دوئیں فائٹ کنگے، اے انچو بھئی، کیوں؟ اے انچو زبری دا من مشتے۔ ما گو یا برا اس کا پت پیروکی جنگ نہیں، یہ شوٹ بیگے، اسی لگ گیا چے؟ ارے ما گو نہ لگ گیا۔ ما گو یار باسط سر چے سمجھیں، پدا یہ گو کہ یار تو دستا ادا بر، ما افیکٹ ذریعہ مل رہا ہے، شر، شر۔ پدا یک دو سے کیوں؟ پدا شی منا تر دات۔ ما گو یار بھائی جان، تو محمد علی قلعہ بلے ما رفیق بلوچ آ یار۔ ما ہمدا داشت، ما گو ارے، اے سچی جنگے، گوشی یار، ما چوش کنگے تر لگ گئے، ما گو تو عادت ء چہ مجبور ہے، اے سینہ کٹ کٹ باسط سر بزیر، نہ کہ اے سینہ وا تو وا زیرے، پدا ما جرنل ہیں۔ صحیح۔ پدا ما دیما انچو ویکس بام لگے تھا۔ پدا ایک جاگہ مجید اچو لوگت کا پتری گیٹا بند کا منا پجگی۔ ما کمو لیٹ ما انچو مجید دروازہ کا جا۔ کٹاک! مجید انچو گوشی یار، توکا چی آواز دا؟ مامے، مامے گوشی نا منا عزت کن۔ مامے گندگا تی سر پروشت، من چو سر داشتا کیمرہ نے، ما گو آؤ تو پروشت۔ کسی بازے جاگہ ڈی ایم اے مندریک منی پونزا لگیت۔ پونز پچ بیت۔ بلکہ جنے سنگتے توکا گڑا پونزے منی اون جو رچ گیا تا۔ باسط سرا گویا، رفیق جان، شوٹا بدار کہ تی پونز چو اون دے گئے، مندریک لگے تا۔ داشتگی، رفیق کے پونزا ریال لگے، اون دے گئے۔ رفیق چون فیل کنگا ہے؟ بس شوٹے دوران ڈی ایم اے مشت لگت۔ تو یہ بیر اور شوٹے قصے۔ آپ ہی بارے، آپ ہی جانے۔ مگر آخری سین ہے اور آخری سین ہے تو کو وائنڈ اپ ہے تو کو من لگتا۔ تو چش بکنے کہ منی سین ہر وہد، من شمارا زیرگی ہے۔ گڑا سین گلے چاروکاں و چارتا، بلے آیانا گور نہ کتا کہ آ سین اتکا منی بیگ زیرگ بیتا۔ ما چوشاں اوشتاتگاں، ڈی ایم ظاہر ہے، اے ٹائم منی پونزے اون بھی پیداک ہے، گلے چاروکانا کمو محسوس نہ بیت کہ زخمی ہے۔ اچھا، واہ۔ اشی اون اتکا، چوٹا چی بعد ڈائریکٹ کی کمو اگر باسط سر ظاہر بکن تو منی کل گلے چاروک باز پریشان با، میکنگ اتکا پیش بھی داشتا کہ اون چکا پیداک ہے۔ مرچی رفیق زبان ہمیں گوشگ لوٹیں کہ اے کیمرہ پشتا چی بھی، پردہ پشتا چی بھی شما؟ بالکل سر، محنت، مطلب نا کسے میں محنت نہ چارگے کہ ایک مردمے صبح 7 بجہ رواں، اے شوٹ کنگے آں، اشانا وارتا، نہ وارتا، ما کئی واسطہ کار کنگے، کوئی انگریزی واسطہ، ہمیں بلوچی زبان واسطہ۔ واہ۔ ہماشی تو ندائے پکیرا تو مجاں پکیرا۔ واہ واہ چی چی بھی، اے باز وش، تاکہ چی مارا انرجی مارا اون ہی ملی۔ صحیح۔ لاتے ہمیں چیزا بھی واہ کنگا چی بیٹا باز وش، شی چی چی بھی۔ واہ۔ تو کلی رفیق نا ہرچی بلوچ قوم واسطہ کار کنگے، بعدے میں دستا بھی ما یو کمک بکنے۔ صحیح۔ یار، میں وتی رفیق جان، تئی گڈی میسج ءَ زوریں، بلے مئے چاروک ءُ گوشداروک انگت ءَ دلمانگ کہ تو آناں یک کسانیں وشکندے اشکنائیں، پدا ما تئی میسج ءَ زوریں، پدا کلوزنگ ءَ ریم رویں۔ یک وشکندے مئے چاروکاں گوشداروک۔ اچھا، گلیں چاروکاں، یک جاگہے ما شتیں، یک سنگتی ءِ مہمانی ءَ، تو ما نشتگ اتیں، ورگ مرگ مئے دیما آرگ بیتاں، بھئی، یکے سر اے کارگ ءَ، یکے آ کارگ ءَ، تو ورگ مئے دیما ایر کتنت۔ تقریباً بازیں تامے ہما سنگتاں مئے مارا دات، نی مئے دیما چو ایراں، نی مئے دیما ایراں، نی آئی سجے فیملی نشتہ۔ اکثر گلیں چاروکاں، اگر ما مہمان چیزے دئے، گڑا ما یہ دیما چی پاد بیائے نا۔ نی ما مہمان چیزے داتگے، نی ما مہمان کرا نشتگے۔ اڑے تو بٹ ور نا، اڑے تو یہ ور۔ گڑا آ جستے شدیکی بھی بھی نا، آ لج کا۔ تو مہمان چیزے نا دیرا، گڑا تو مہمان بچار ختم۔ نی من ترا وت گوشا، سوجی ور نا، سوجی، مچھی، مچھی ور، ایشی ور۔ نی ما چو درو نشتگے نا۔ اشیر شما نہ ورگا، مگر ما دائیں کس روچگے۔ دائیں کس روچگے۔ مطلب اشی کہ تو میں دیما چی پادا، نی میں کم کم وارتے گڑا یہ سمجھت کہ یہ لج کنگے۔ گڑا ایشو ایشی گیٹ بند کو، نی میں ورگ چالو بیت۔ صحیح۔ تو کہنا مطلب اشی کہ چیزیں مارا دے گا تو میں دیما چی دیر ہے نا۔ صحیح۔ نی اکثر تو مہمان چیزیں دے گڑا تو یہ دیما نشتے گڑا لونکیا کسان کا۔ نہ کہ لونکیا بلا بکا، پدا ما وت گوشی مہمان تو یہ چیئے نہ ورگے۔ تو بلی وتے وارتے تو وارتے ہچ نہ بچی تو پادا برو تو صحیح۔ اے جان، رفیق جان، تو مئے چاروکاں، مئے گوشداروکاں وتی گڈی پیغام ءَ چے دئیگ لوٹے؟ بچا تئی اے انٹرویو ءِ توکا باز میسج، تئی یک یک ورڈ ءَ یقین بزان من سرپد باں کہ تو وتی راج ءَ وتی تکلیف، وتی کندگ، وتی گم، وتی کار ءِ جنجال و اے پریشانی سجہ اے درست میسج آں۔ بلے پدا ہم تئی چاروک، گوشداروک، تئی فینز، تئی فالوورز کہ استاں، آہاناں تو گڈی وتی گپا چے گوشگ لوٹے؟ پدا یک برے گوشاں کہ ما باز باز منتوار آں وتی تمامیں گلیں چاروکانی کہ استالا چارنتے۔ گلیں چاروکاں، انچو کہ اسحاق سرا شروع ءَ گپے جا کہ گروینگ باز آسان ایں۔ کندینگ باز مشکل انت۔ تو استالا یک مشنے زرتا کہ ما وتی قوما بکندینے، انٹرٹین بکنیں وتی قوما۔ جب تک زندگے مئے کار ہمے باں۔ اور ہر مئے ایپیسوڈ ءِ توکا یک میسجے مانے۔ تو اے میسج ءَ فالو بکنے کہ ما چے پیش دارگ لوٹگیں۔ تو بازینے سرپدیں اور امید کناں ہم سرپد باں ایپیسوڈ ءَ چی۔ کہ منتوار شما انگت ءَ استالا چارتاں اور انچو بچار۔ رفیق جان، شما، شمئے کار، شمئے محنت، شمئے ہی کہ ڈبہ زرتا راج ءِ کندینگ ءَ شما باز کرزے۔ مئے دل گوشی، مئے دل شمئے واسطہ وشیانی پل درشان کن۔ بلے اے وہدا من تئی واسطہ یک بلوچی کتابے کہ بلوچی لبز بلدے کہ من وت ایشرا کمپائل کتا، نبشتہ کتا، ایشی ءَ پہ تو ندر کنگ لوٹاں، ایشی قبول سر، اے بلائیں چیزے تو منا دات۔ شمے پیمیں پجار، شمے پیمیں نام، گلیں چاروکاں، بلائیں چیزے ملت، بلائیں چیزے ملت۔ منتوار سر کہ تو مارا قابل سمجھت۔ سلامت بات۔ منا وتی کتاب دات۔ سلامت بات۔ شما باز کرزے۔ رفیق جان، شما یک رندے پدا شمئے مہرانی ما منتواریں کہ شما مارا وہد دات، وتی گران بہائیں وہدا چہ وہد کشے تو اے تیز رفتاریں زمانگا مئے کرا اتکے گوں ہم نیاد بوتے، ہم مجلس بوتے، ما دل جہلانکی شمئے منتواریں۔ سر، ما شمئے منتواراں کہ شما منا یاد کو۔ اور مرچی منی خوش نصیبی کہ اسحاق خاموش ہم دیم پہ دیم گندگیاں۔ شما بلائیں نام اتاں، بلائیں نام اتاں شما۔ سلامت بات۔ بلوچ راج قوما باز چیز داتا۔ سلامتی۔ شرمندہ، مہرواناں، دوستاں، اے شما مئے گند و نند چارت۔ اے رفیق بلوچ ءَ گوں گڈی گند و نند نہ بی۔ رفیق بلوچ ءِ کہ ہما کار ءِ، ہما ٹیم ءِ، من آئی ءَ گوں دل ءِ جہلانکی آئی ءِ کار ءِ قدر ءَ کناں۔ من پیسرا گوشت کہ اے یک باز مزنیں کارے، اے یک پروفیشنل کارے، یک بلاہیں ادارہانی کاراں کہ اے کار ءَ کنگا، بلے اے 4، 5، 10 سنگتاں کہ نشتگاں وت کہ استیں کار کنگا ہاں، وتی جنجالاں وت وتی کوپگا گون انت، زورگا انت، وتی شوٹنگ، کیمرہ، اے سجیں چیزاں۔ ما انچو کہ رفیق گوشگا ات کہ ما وتی راج ءَ یا راج ءِ مردماں یا ازمکاراں دگہ چیزے دات کت نہ کنیں، آہاں مہر بہ دئیں، آہانی دلبڈی ءَ بہ کنیں، آہانی کارانی ستا ءَ بہ کنیں۔ و ہما جاگہ کہ استیں کارانی توکا اگاں نزوری استیں، تو آہانا باز محبت ءِ گوما، مہر ءِ گوما آہانا بگوشیں کہ شمئے کار ءِ توکا اے جاگہ اے نزوری استیں، اے وڑا شرتر بوت کن۔ ایوکا نزوری مکشیں، بلکہ آہانا شری ءِ واسطہ ہم سر سوج بکنیں۔ منا یقین انت کہ اے کار، اے بلوچی تامرانی کار، اے وشکندی تامرانی کار، اے چد و شرتر بوت کت کن۔ انچو کہ من پیسرا گوشت کہ بچار نوکیں پدریچ مئے کہ آہگاں، اے زہگاں، اے گونڈواں، وھدے کہ اے بلوچی لبز، اے سجیں چیز کہ آہانی دپا رواں، تو آ چہ دگہ زباناں بے ہیال باں، بلوچی زبان آہانی زبان ءَ کہ استیں نندی۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکی آوند ءِ میار باہوٹ۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔